ہک علامت تاں اے ہے کہ میری امت دے وضو والے اعضاء چمکدے کھڑے ہوسن، ݙوجھی علامت فرمایا انہیں چہرے دے اتے سنت رسول سجی کھڑی ہوسی۔ جنہیں چہرے تے حضور دی سنت ہے، حضور فرمیندے کل قیامت آلی میں ایکوں پہچاݨ کریساں، میں پہچاݨ کریساں اور انہیں سفارش کر تے ایکوں جنت اچ گھن ویساں۔ اساں مسلمانیں دے اندر اے ݙوہیں چیزاں ختم تھی ڳئن۔ 100% دے وچوں 97% بے نمازی ہن اور 97% حضور دی ہی سنت کوں ذبح کرݨ۔ اور کل قیامت آلی حضور پہچاݨ ہنیں ݙو وجہ کنے کریسن۔ اللہ تعالیٰ آپاں کوں نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے اور حضور علیہ الصلوٰۃ والسلام دی سنت کوں ودھاوݨ دی توفیق عطا فرماوے۔ اے چہرے دی رونق ہے۔ اے کوئی شخص دل دے اندر خیال کرے کہ میں شاید حضور دی سنت کوں ذبح کر تے اپݨے چہرے کوں سوہݨا کیتی کھڑاں، غلط ہے۔ ایں کائنات دے اندر سب توں زیادہ پیارا چہرہ، سب توں زیادہ خوبصورت چہرہ حضور علیہ الصلوٰۃ والسلام دا ہے۔ جیڑھے حضور دا کلمہ پڑھی کھڑن، خواہ روزانہ سنت کوں ذبح کرن کھڑے، ہنیں کنے پچھ گھنو میاں، ہیں کائنات دے اندر سب توں زیادہ سوہݨا چہرہ کیندا ہے؟ سارے دی زبان وچوں ایہو ہکو جملہ نکلسے کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دا چہرہ سوہݨا ہے اور حضور دے چہرے تے سنت ہے۔ اللہ تعالیٰ آپاں کوں ایں سنت دی قدردانی کرݨ دی توفیق عطا فرماوے۔ ہک میں چھوٹی جئی ڳالھ عرض کرنا، میری ڳالھ کوں محسوس نہ کیتا کرو، میں تہاݙا خیر خواہ ہاں، میں تہاݙا بھرا ہاں۔ علماء آہدن میاں تساں کوئی گناہ کرو نا، کوئی گناہ کیتے وے، مثلاً کوئی بندہ زنا کیتس، زنا جیڑھے ویلے اوندا ٹائم ختم تھئے، او گناہ دا دورانیہ ختم تھی ڳئے، اوندے نامہ اعمال دے اندر او گناہ درج تھی ڳئے۔ جھوٹ ٻولے وے، لیکن جیڑھے ویلے جھوٹ ٻولݨ بند کیتے وے، جھوٹ تہاݙے نامہ اعمال دے اندر درج تھی ڳئے، ہݨ تساں ول گناہ نہیں وے کیتا، دوبارہ جھوٹ کائنا لکھیا ویسے۔ کوئی گناہ والا کم کیتے وے، فرمایا جب تک گناہ دے اندر ملوث ہیوے، جیڑھے ویلے گناہ کوں چھوڑ ݙتے وے، فرمایا ہݨ اوں گناہ دا تعلق تہاݙے نال نہیں رہیا، او گناہ تہاݙے نامہ اعمال دے اندر درج تھی ڳئے۔ لیکن اے ݙاڑھی مناوݨا ایسا گناہ ہے، ایسا گناہ ہے، نماز پڑھدے کھڑے وے، تہاݙے نال گناہ چمبڑیا کھڑے، تہاݙے چہرے توں سنت ذبح تھئی کھڑی ہے، نماز پڑھدے کھڑے وے، ایویں سمجھو ول وی تساں گناہ دے اندر ملوث کھڑے وے، گناہ کریندے کھڑے وے۔ ہیں، گھر دے اندر تساں نندر کریندے پئے وے، ول وی تہاݙا گناہ لکھیندا پئے۔ جب تک تہاݙی اے ݙاڑھی 4 انگل دے کائنا آسے، تہاݙا اے گناہ مسلسل، تساں گناہ دے اندر ملوث ہیوے اور اے تہاݙا گناہ لکھیندا پئے، ہر ویلے لکھیندا پئے۔ اللہ تبارک و تعالیٰ آپاں کوں ایں کنوں توبہ کرݨ دی توفیق عطا فرماوے۔